کي عذاب پئي لڳي. سهڻي نبيء ڪافرن جي بچاء جي لا خندق کوٽرائي، کاهي کوٽرائي، هڪڙي طرف ڪافر بيٺا آهن ۽ ٻئي طرف مديني جا سائين بيٺا آهن. انهن ڪافرن ۾ جيڪو عمرو بن عبدود هو، گهوڙي تي چڙهي آيو. ايترو ته طاقتور هو، گهوڙي کي جو اڙي هنئي، ان جو گهوڙو کاهي ٽپي سڌو مديني جي سائين جي طرف تنهنجي ۽ منهنجي نبي جي مٿان اچي ڪري سرڪار تي آڱريون پيو کڻي، چئي پيو، او محمد! آهي ڪو تو وٽ جوان، آهي ڪو تو وٽ دلير، آهي ڪو تو وٽ مرد، اڄ منهنجي مقابلي ۾ وٺي آ ته خبر پوي. حضرت علي المرتضيٰ جي تازي تازي ڏاڙهي پئي لهي، چئي ٿو، منهنجا حبيب! اجازت ڏي ته هن کي مان سٽڪو چاڙهيان. پاڻ فرمايو ته نه نه، علي بيهي رهه. وري ٻيو چڪر اهو ڪافر آيو، چئي پيو محمد! ڀلا تو وٽ ڪو دلير آهي ته منهنجي سامهون آڻ. علي پيو چئي حبيب! موڪل ڏي، اوهان جي مٿان آڱريون ٿو کڻي، مون کان برداشت نه ٿو ٿئي. جڏهن ٽيون چڪر آيو، حضرت علي المرتضيٰ کي سائين فرمايو، او حيدر ڪرار، کڻ تلوار، ذوالفقار، تنهنجو ٻيڙو واپار، ڪر دشمن کي فرار. ڪنهن کي پيء جي دعا، ڪنهن کي ماء جي دعا، ڪنهن کي استاد جي دعا، ڪنهن کي مرشد جي دعا. ان ڏينهن حضرت علي کي مديني جو سائين دعا پيو ڪري. حضرت علي تازو تازو جوان آ، ان ڪافر جي سامهون آيو آ. ڪافر نهاري پڇي ٿو، او ڇوڪرا تون ڪير آن؟ چئي ٿو، ڪير کي ڇڏي ڏي، هيٺ لهي آ. اڄ خبر پئي ته محمد جي غلامن کي رب ڪيڏي طاقت ڏني آ. چئي ٿو، ڀلا هاڻي ٻڌاء ته تون ڪنهن جو پٽ آهين؟ حضرت علي جي پيء جو نالو ابو طالب، جنهن مان ابو طالب جو. چئي، نه پوء توسان مان ڪونه وڙهندس. تون منهنجي يار جو پٽ، توسان وڙهان؟ سائين چيو، تون نه وڙهندين، مان ته وڙهندو سائين. تو منهنجي نبي تي آڱريون کنيون هن، پر تون ويڙهه صحيح ڪونه ٿو ڪرين، تون گهوڙي تي ئي مان پنڌ هان، جي دلير هين ته هيٺ لهي اچ. هيٺ لهي آ ته خبر پئي تون طاقتور آهين يا مان طاقتور آهيان. هيٺ لهي آيو. چئي پيو مان ائين ڪو نه وڙهندو آهيان. ٽي ڳالهيون پهريان ڪندس پوء وڙهندس. حضرت عليء چيو ته پهرين ڳالهه اچ منهنجي محبوب جي قدمن تي ڪري معافي وٺ، ڪلمو پڙهه. چي جي ڪلمو پڙهان ها ته وڙهان ڇا جي لاء؟ ڪلمو ڪونه پڙهندس. چي ڀلا جي ڪلمو نه ٿو پڙهين، ڀڄي جان ڇڏاء، متان تنهنجون ڀينرون چون، علي اسان جي ڀاء کي موقعو ئي ڪونه ڏنو. چئي ٿو ڀڄڻ نه آيو آهيان، ڀڄڻ نه آيو آهيان. سائين فرمايو ڀلا ٽين ڳالهه، وار ڪر، تلوار هلاء. حضرت علي کي پيو چوي تون تلوار هلاء. سائين فرمايو نه تون هلاء. چئي پيو تون هلاء. علي پيو چوي هو چوني تون م چئو، واتان ورائي اڳ اڳرائي جو ڪري، خطا سو کائي پانڌ ۾ پائي، ويو ڪيني وارو ڪيڻ ڪي. مان وار نه ڪندم، تون وار ڪر. تلوار هنئي، حضرت عليء ڍال ڏني. صحابي پيا چون، اسين ڊڄون پيا، هزار پهلوانن کي ڀڄائيندڙ دلير آ، هڪڙي پاسي علي شير آ. پوري ملڪ ۾ ڌوڙ ٿي وئي، خبر نه پئي پئي ته ڪير کٽي ويو. ٿوري دير گذري، آواز پيا اچن، شاهه مردان، شير يزدان، قوت پروردگار، لا فتيٰ الا علي، لا سيف الا ذوالفقار. علي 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 چئو ڪونه ٿا نه تون چئين ٿو تون هوشياري هي چون هان سبحان الله سائين سٺا موضوع رکيا پر مونکي هينئر ٻڌايو ته سڄي چي سائين موضوع هي اٿو منهنجو سوير ٻڌائين ته پوء ڪتاب به کنيو.